جنهن ته منايو، جنهن ۾ خرچ ته آهي ڪونه، ائين ته ڪونهي ڀئي جنهن چئو ڏهين جو نوٽ ڏيو، ائين ته ڪونهي نه ادي. ها پٽ، تون ته ها ڪر ڪنڌ ڀڳي. مايون ته وري جاء گهڻي دفعا نالو ڪونه وٺڻو هوندو آهي. ڪنهن جي گهوٽ جو نالو ئي جئرامداس هجي ته اها جئه ڪيئن چوندي؟ ڪنهن جي گهوٽ جو نالو ئي جئه ڪمار هجي، اها ڪٿان جئه چوندي؟ هڪ دفعو ته. ڇوڪرو آيو اسڪول مان، مائي وئي تي ڀاڄي وٺڻ، ڀاڄي جو وٺڻ وئي، ڀاڄي واري کي چيائين ته ڪلو کن ڪڪي پي ڏي، ڪلو کن ڪڪي پي ڏي. ڀاڄي وارو منجهي پيو، چيائين مان مون کي 16 سال ٿيا آهن ڀاڄي جو ڌنڌو ڪندي، مون ڪڪي پي نالي جي ته ڀاڄي ڪونه ٻڌي آهي. چيائين مئا اٿئي پئي اٿئي ڏي. چيائين ڪٿان ڏيئين؟ ته ويچاري لٺ کنئي. رکي پٽاٽن تي مان هي چيو. آيو ڀينڊين تي ادي هي. رکي ميهن تي امان هي. هري آيو سورڻ تي امان هي. آيو بيهن تي چي ڏگري لهي پئي اٿئي يا ڪڪي پي ڏي ڇا پيو ڏيکارين. نيٺ هڻندي ڌڻندي لٺ اچي رکيائين بصرن تي چيائين اهو ڏي اهو ڏي ڪاڪڙو نه ڪري پوندي مئا. چيائين پوء مائي چئو نه بصر ڏي چيائين ائين ڪيئن چوان هي ته منهنجي هنن جو نالو آهي نه. بصرمل نالو ٿيندو آهي سنڌين ۾ الائي ڪهڙا ڪهڙا سنڌين جا نالا ڀڳوان قسم ڪني ۾ ڪنا نالا به سنڌين ۾ ها سٺي ۾ سٺا به نالا ها ڀڳڙو مل. ڦڳڻ مل، ڦوٽو مل، مرچو مل، آلو مل، ٽنڊڻ مل، کانگهارو مل، اهڙا اهڙا نالا. مائيء به بصر کڻي آئي، اچي رڌي، وڍي، ڪٽي وڌئين ديڳڙيء ۾، داڳ پچائڻ لاء رکيائين. پريان پٽس آيو اسڪول مان، بک، امان بک، چي پٽ ترس. ڀاڄي ٺهي ٿي، ڦلڪو ڪڍان ٿي. ها، ڇا رڌو اٿئي؟ چي بس، ماٺ ڪري ويهه تون کاء رڳو. چي پر ڪهڙي ڀاڄي ڪئي اٿئي؟ چي پٽ ٻڌاء ۾ هٿ چٽيندي. ائي پر امان منهنجي ڀاڄيء جو نالو ته هوندو. چي بس پٽ تون ديڳڙيء کي به چٽي ويندي. اڙي پر ڀاڄيء جو نالو؟ چي پڻهين جو داغ ڀڳو اٿم. ڇورو وائڙو ٿي ويو، چيائين، امان، بابو 6.25 فوٽ ڊگهو، 7.75 فوٽ چوڙو، ان کي وڍي ڪٽي ديڳڙيء ۾ ڪيئن فٽ ڪيو اٿئي؟ چيائين، ڏس وڃي. ديڳڙيء جو ڍڪ لاهي، چيائين، امان، هي ته بصر آهي. چيائين، ٻيو پڻهين جو نالو ڪو ٿوم آهي ڇا؟ سسٽم ئي اهڙي رکي ماين ۾ ته نالو ڪونه وٺبو آهي ڪنهن جو، دشمن جو. هي ته سڄڻ آهن. هڪڙي جئڪار ته منايو. بول بابا ڪيشارام صاحب ڪي. ڇو اديون تان ورت تي آهيو ڇا؟ ها يا سڙيون ويٺيون آهيو مون تان؟ ها هڪڙي جئڪار پريم سان منايو پر ٻانهون ڇوڙي به ادي ها مون کي سونسو ٿو پئي. ته هٿ ڇڙيل هوندا آهن پوء هٿ چيو ڪندا آهن. ڪيڏي مهل تاڙي وڄائيندا آهن، ڪيڏي مهل کيسي ۾، ڪيڏي مهل پرس ۾، نه ته پاسي واري جي کيسي ۾ گهڙي ويندا. ويندا ته ٺلها ٿوري موٽندا ادا. انهيء ڪري هٿ ڇوڙي ويو. ادي ڀيڻ، ها ائين نه ڪر منهنجي اما، ها ڳٽن تي هٿ. هتان ڀائر خرچيون موڪلين سان ڀينرن مان ڪا اٿي آهي؟ حرام جو اٿي، اٿون ته جاء به وڃي، ڊپ جاء جو. واڙي پاڙي ۾ اچي ڳولينديون، ڪو ٻار ويٺو هجي، وڃ ڏئي چيس ڀڳت کي 5 رپيا رڙيون ويٺو ڪري. هڻي چيس ڪرمن ۾. پريم سان هڪڙي جئڪار منايو سنتن جي، سائين تان جي جئه ڪندو. بول بابا ڪيسارام صاحب ڪي جئه بول ورسيء واري گهوٽ ڪي واه اها اوڌر ۾ جئه هئي. جئه ۾ ته جوش هجڻ کپي نه.